السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي خلق اللوح والقلم وعلم الإنسان والصلاة والسلام على سيد العرب والعجم وعلى آله وأصحابه الذين نشروا الحق وكسروا السنم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إني أستغفرك وأتوب إليك. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اور تم سب کا معبود ایک ہی معبود ہے، اس اللہ تعالی کے سوا کوئی حقیقی معبود نہیں ہے، وہ رحم فرمانے والا از حد مہربان ہے. جانور پیدا کیے تیری رضا کے واسطے، جانور پیدا کیے تیری رضا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں ضیا کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. محترم بھائیو، بزرگو، عزیزو، نوجوانو، آج دا اے بابرکت اور مقدس اجتماع اہل حدیث کانفرنس دے عنوان تے منعقد کیتا جا رہا ہے. میری دلی دعا ہے
کہ اللہ تعالیٰ اس کانفرنس نو منعقد کروان والے، ادا انتظام فرمان والے، خطابات فرمان والے اور میرے سمیت تواڈی سب دی حاضری نو اللہ تعالی شرف قبولیت عطا فرمائے، آمین۔ سارے دا کیا میں لقمہ دین دا شکریہ۔ حضرات اہل حدیث کانفرنس دے اس اجتماع دے اندر تلاوت اور نظم تو بعد میری پہلی گفتگو اور تقریر ہے، اور میں یہو ہی مناسب سمجھے کہ اہل حدیث دے عقائد، نظریات، اعتقادات، تصورات اور خیالات وچوں سب تو پہلا عقیدہ اور اہل حدیث دی دعوت دے اصولاں وچوں سب تو پہلا اصول یعنی عقیدہ توحید دے بارے چند بنیادی گزارشات تہاڈے سامنے پیش کراں۔ اللہ تعالیٰ قرآن و حدیث دے مطابق عرض کرن دی توانوں توجہ نال سماعت فرمان دی اور پھر سانوں سب نوں اور تمام مسلماناں نوں عقیدہ توحید اتے پختہ اور پکیاں رہن دی توفیق عطا فرمائے، آمین۔ بھائیو توحید ایسا عقیدہ ہے، عقیدہ توحید اس قدر اہمیت دا حامل ہے کہ جو شخص دل و جان تو اس عقیدے نو اختیار کر لیندا ہے، پیارے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان ذیشان دے مطابق عقیدہ توحید اختیار کرن دی دیر ہندی ہے، اللہ تعالیٰ اس بندے دے پچھلی زندگی دے سارے گناہ معاف فرما چھڑ دے۔ اور عقیدہ توحید اس قدر اہمیت دا حامل عقیدہ ہے کہ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس انسان دی موت عقیدہ توحید اتے آ جائے، حالت توحید اندر او موت دا جام پی لوے، عقیدہ توحید تے انوں موت آ جائے، پیارے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ تعالیٰ توحید دی برکت نال اس بندے واسطے جنت نو واجب فرما دیں دے رہے ہیں۔ عقیدہ توحید میرے بھائیو اتنی اہمیت دا حامل ہے کہ اللہ اس توحید دی وجہ تو سیاسی غلبہ بھی عطا فرما دے نے، اس توحید دی وجہ تو امن و امان بھی عطا فرما دے نے، اس توحید دی وجہ تو رزق حلال اندر برکت بھی عطا فرماندے نے، عقیدہ توحید دی وجہ تو جائز کاروبار اندر اللہ وسعت بھی عطا فرماندے نے، عقیدہ توحید دی برکت نال اللہ اپنا وعدہ خلافت بھی پورا فرماندے نے، عقیدہ توحید دی برکت نال اللہ گھر وچ سکون بھی عطا فرماندے نے، عقیدہ توحید دی برکت نال اللہ مسلماناں وچ اتحاد بھی پیدا فرماندے نے، عقیدہ توحید دی برکت نال اللہ خوشگوار زندگی بھی عطا فرماندے نے، عقیدہ توحید دی برکت نال اللہ قبر نو جنت دا باغ بھی بناندے نے، اور عقیدہ توحید دی برکت نال اللہ قیامت والے دن جنت بھی عطا فرما دیندے نے۔ دنیا جہان دیاں تمام بھلائیاں، توجہ ہے، دنیا اور آخرت دیاں تمام بھلائیاں، تمام خیراں، تمام برکتاں،
تمام بہتریاں، تمام سعادتاں، تمام برکتاں اور ہر قسم دیاں فضیلتاں میرے بھائیو اگر حاصل ہندیاں نے، میں علی وجہ البصیرت کہنا چاہواں گا، ببانگے دہل کہنا چاہواں گا، ڈنکے دی چوٹ کہنا چاہواں گا، بلا خوف لومتا لائم کہنا چاہواں گا، پوری ذمہ داری نال بات عرض کراں گا، اہل حدیث دا عقیدہ اے ہے، اہل حدیث دا نظریہ اے ہے، اہل حدیث دی دعوت اے ہے، اہل حدیث دی پکار اے ہے، اہل حدیث دی للکار اے ہے، اہل حدیث دا عقیدہ اور فکر تے سوچ تصور اے ہے، اہل حدیث دا نظریہ اے ہے کہ دنیا قبر اور آخرت دیاں تمام سعادتاں مل دیاں نے تے اللہ دی توحید دی برکت نال نصیب ہوندیاں نے، توحید سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ بھائیو توحید دا معنی کیا ہے؟ عربی لغت اور گرائمر دے اعتبار نال توحید دا معنی ہے کسے شے نو ایک بنانا، کلیاں سمجھنا، یکتا جاننا، تنہا سمجھنا، اور شریع اصطلاح دے اندر توحید دا معنی اے ہے اللہ تعالیٰ نو او دی ذات اندر، او دی صفات اندر، او دے کمالات اندر، او دے اختیارات اندر اور او دی عبادات اندر یکتا، تنہا، واحد اور اکیلا منن دا نام توحید ہے، جیڑا اللہ دی ذات اندر کسے ہور نو اس جیسی ذات سمجھ دے، او شرک فی الذات دا جو ہے اعتراف کر دے، شرک فی الذات کر دے، جیڑا اللہ دی صفات اندر کسے ہور نو شریک سمجھ دے، او اللہ دیاں صفتاں اندر شرک دا ارتکاب کر دے۔ بھائیو جیڑا اللہ تو سوا او چیزاں جڑیاں عبادت نال مختص نے او کسے ہور واسطے کر دے، او اللہ دی عبادت اندر شرک کر دے۔ اللہ دی توحید اے ہے اللہ دی ذات نو ایک منیا جائے، اللہ دی صفات نو منیا جائے، صرف اللہ دی عبادت کیتی جائے، نہ اللہ دی ذات جئی کوئی ذات سمجھی جائے، نہ اللہ دیاں صفتاں کسے ہور اندر منیا جان، اور اللہ تو سوا کسے دی کی بھی عبادت نہ کیتی جائے۔ رب کائنات ارشاد فرماندن، فرمایا وا الہکم الہ واحد وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ لَا إِلَٰهَ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ سبحان اللہ سبحان اللہ۔ رب کائنات اپنے قرآن پاک دے دوسرے پارے اندر سورت بقرہ وچ فرماندے نے کہ اے کائنات دے انسانو، مشرق دے رہن والے ہوو تاں، مغرب دے رہن والے ہوو تاں، شمال اندر تہاڈی رہائش ہووے تاں، جنوب وچ تہاڈا بسیرا ہووے بسیرا ہووے تاں، شہر یا پنڈ دے رہن والے ہوو۔ فرمایا وا الہکم الہ واحد، اللہ فرماندا ہے اے انسانو تہاڈا ساریاں دا حقیقی معبود اکو اللہ جے، اکو اللہ جے، واحد واحد، لا الہ الا هو الرحمن الرحیم۔ دوسرے مقام تے اللہ پاک ارشاد فرماندے نے قل هو اللہ احد، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب، انبیاء دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی اپنی زبان نبوت چوں اعلان فرماؤ۔ میں کسے ویلے سوچنا اے گل کہ اللہ پاک نے رسول پاک صلی اللہ علیہ وسلم نو کیوں فرمایا کہ تسی اپنی زبان چوں اعلان فرماؤ کہ ہو اللہ احد، اللہ ایک ہے۔ اللہ آپ ہی بھی تے کہہ سکدے سن نا کہ ہو اللہ احد، اللہ ایک ہے، جویں پہلی آیت وچ فرمایا وا الہکم الہ واحد، تہاڈا معبود کلا معبود ہے، ایتھے بھی اللہ پاک فرما سکدے سن ہو اللہ احد، لوگو اللہ ایک ہے، لیکن اللہ نے انداز بدل کے، الفاظ بدل کے، طریقہ بدل کے، اسلوب کلام بدل کے فرمایا قل،
ہو اللہ احد، اے میرے محبوب اعلان فرماؤ، تسی اعلان فرماؤ کہ ہو اللہ احد، او اللہ ایک کے۔ اس واسطے نبی پاک کو اعلان کروایا کہ اللہ پاک نو پتا سی کہ ایک زمانہ آنا ہے جدوں لوکاں نے اللہ دے نبی نو بھی اللہ دا شریک سمجھنا شروع کر دینا ہے۔ سمجھ آئی میری گل کہ نہیں آئی؟ اس واسطے اللہ پاک نے اپنے محبوب کو اعلان کروایا، سونے تسی بھی اپنی زبان چو اعلان کرو کہ قل ہو اللہ احد، کہہ دیو اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہو اللہ احد۔ لوگو او اللہ ایک جے، اللہ الصمد، اللہ بے نیاز، اللہ بے نیاز۔ بے نیاز دا معنی کی ہے کہ سارا جہان او دا محتاج ہے مگر او کسے دا محتاج نہیں جے۔ سارا جہان کے دا محتاج ہے؟ پھر بولیو، سارا جہان کے دا محتاج ہے؟ اللہ کسے دا محتاج ہے؟ قرآن پاک پڑھیے نا، قرآن پاک۔ اللہ ہر مسلمان نو قرآن پڑھن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک فرماندا ہے انبیاء بھی اللہ دے محتاج نے، اولیاء بھی اللہ دے محتاج نے، اتقیاء بھی اللہ دے محتاج نے، اسفیاء بھی اللہ دے محتاج نے، اسکیاء بھی اللہ دے محتاج نے، علماء بھی اللہ دے محتاج نے، فقہا بھی اللہ دے محتاج نے، ہاں ہاں ادبا بھی اللہ دے محتاج نے، فصحا بھی اللہ دے محتاج نے، بلغا بھی اللہ دے محتاج نے، اطبا بھی اللہ دے محتاج نے۔ قرآن فرماندا ہے او لوگو، سارا جہان رب دا محتاج ہے مگر رب کسے دا محتاج ہے نہیں۔ قرآن پاک سورۃ فاطر فرمایا یا ایھا الناس، یا ایھا الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید۔ دوسرے مقام تے اللہ پاک حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر کردیا ہویا فرماندے نے، قال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ بھائیو مختصر لفظاں وچ اے دوویں آیتاں دسدیاں نے بندہ کڈا نیک کیوں نہ ہووے، کنا پرہیزگار کیوں نہ ہووے، شب زندہ دار کیوں نہ ہووے، عبادت گزار کیوں نہ ہووے، تہجد گزار کیوں نہ ہووے، نبی تے ولی تے پیر تے پیغمبر تے فقیر کیوں نہ ہووے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس، فرمایا اے سارے جہان دے انسانو، سب دنیا دے انسانو، تسی جو بھی ہوو گے اپنی جگہ تے، عظمتاں ہون گیاں اپنی جگہ تے، فضیلتاں ہون گیاں اپنی جگہ تے، شانہ مرتبے تے مقام ہون گے اپنی جگہ تے، مگر جدوں اللہ دی توحید دا مرحلہ آئے گا تے یا ایھا الناس، اللہ فرماندے نے اے سارے جہان دے لوگو، انتم الفقراء الی اللہ، تسی سارے اللہ دے دروازے دے محتاج ہو، فقیر ہو، مانگت ہو، سوالی ہو، تے یا اللہ تسی کون ہو؟ فرمایا واللہ ہو الغنی الحمید۔ اللہ فرماندے نے لوگو، تسی سارے میرے محتاج ہو مگر میں تہاڈا رب کسے دا محتاج نہیں جے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ میرے بھائیو قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو۔ قرآن پاک دسدا ہے بڑے بڑے انبیاء، بڑے بڑے انبیاء مصائب اور مشکلات وقت اللہ نو پکار دے گئے، اللہ کولو منگ دے گئے، رب کولو سوال کر دے گئے، اللہ دا دروازہ کھٹکھٹان دے گئے، رب کائنات دے سامنے دستے سوال دراز کر
کر دے گئے، اللہ کو مطالبات کر دے گئے، رب کائنات نے انہاں دیاں دعاواں قبول فرما کے بڑا پے اندر بھی اللہ نے نبیاں نو اولاد عطا فرما چھڑی۔ دعا کدے کولو کرنی ہے؟ پھر بولے ہو ہاں، سوچ لیا جی ہاں، مٹھے پہ گئے ہو نا ماشاء اللہ، ایک بار آخیا سوچیا ہے، سوچ لویا ہے، اس سے بڑے مٹھے پہ گئے ہو سائیں۔ دعا کدے کولو کرنی ہے؟ کدے کولو؟ پھر بولے ہو، کیوں کیوں اللہ کولوں کرنی، کیوں اللہ کولوں کرنی ہے؟ اللہ خود فرماندا ہے چویے پارے سورت مومن دے اندر، فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے وقال ربکم، قال ربکم، اوے اللہ دی مخلوق انسانوں، تہاڈا رب کہندا جے، رب کہندا جے، اللہ جی کی فرماؤندے ہو؟ او دو نی، او دو نی، اللہ کہندا میرے کولو منگیا کرو، میرے کولو دعا کریا کرو، میرے سامنے دستے سوال دراز کریا کرو، میرے سامنے چھوڑیاں پھلایا کرو۔ یا اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا استجب لکم، اللہ فرماندے نے میرے بندے ہو، میرے کولو منگی جانا تہاڈا کام ہے تے عطا فرمائی جانا میرا کام تے۔ یا اللہ جے کو تیرے کولو نہ منگے، کیوں بھائی مسلمانو، کئی نہیں نہ مانگ دے، ہوراں کولوں پہ مانگ دے نے، اس عرش والے رب نو چھڑ کے قبراں وچ دبے ہوئے مردیاں کولوں پہ مانگ دے نے، ہاں ہائے ہائے ہائے، مانگ دے نے کہ نہیں مانگ دے؟ تسی نہ منگیا ہے، اللہ کولوں منگیا ہے، اللہ کولوں منگیا ہے۔ یا اللہ جے کوئی نہ منگے تیرے کولوں، ماشاءاللہ، اہلن سہلن مرحبا۔ اہل حدیث یوتھ فورس پاکستان دے صدر محترم حافظ ذاکر الرحمان صدیقی صاحب ماشاءاللہ تشریف لے آئے، تشریف رکھو، جزاکم اللہ، الحمدللہ، شکر، تشریف رکھو جی۔ یا اللہ جے کوئی تیرے کولوں نہ منگے، تینوں چھڈ کے کسے اور کولوں منگے، تے پھر اللہ دے قرآن دی الفاظ نے فرمایا ان الذین یستکبرون عن عبادتی، عن عبادتی، عن عبادتی، ایتھے عبادت دا معنی دعا ہے۔ اللہ فرماندے نے بے شک جڑے لوگ تکبر کرن گے میرے کولوں منگن تو، میرے کولوں نہیں منگن گے، ہوراں کولوں منگن گے، یا اللہ تسی کی کرو گے؟ فرمایا سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے جڑے میرے تو سوا ہوراں کولوں منگن گے نا، میں اعلان کرنا وا کہ میں انہاں نوں ذلیل کر کے جہنم دا بالن بنا دیاں گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اسے واسطے کسے سیانے آکھے آئے نا کہ سب صفتاں رب خالق تائیں۔ ہن بولے ہو ماشاء اللہ، مینو پتا تہاڈے مزاج دا، کنیا ایتا سنائیاں کر۔ ایک مصرا ہلے پڑھیا سارے تڑپ گئے ہو ماشاء اللہ، ہیں سب صفتاں رب خالق تائیں، تے جس نے صف جس نے خلق بنائی، سب صفتاں رب خالق تائیں، تے جس نے خلق بنائی۔ اے میریاں تہاڈیاں شکلاں کنے بنائیاں نے؟ سونے کیس بنائے نے، کوجھے کیس بنائے نے، پتلے کیس بنائے نے، تے ٹھلے کیس بنائے نے، موٹے سر کیس بنائے نے، تے چھوٹیاں سریاں کیس بنائیاں نے۔ ہو والذی یصوّرکم فی الارحام کیف یشاء، اللہ
اللہ فرماندے نے ہو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون ہو اللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنی یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم سب صفتاں رب خالق تائیں تے جس نے خلق بنائی سونا روپ جوانی بخشی اے سونا روپ جوانی بخشی پر پیسہ لیا نہ کائی او سب دا خالق سب دا والی کون ہے اچھی آواز نہ دسو کون ہے ایک اللہ صرف اللہ کلا اللہ اللہ اکبر کبیرہ سب دا خالق سب دا والی تے پالن ہار جہان باج حسابوں روزی دے وے اے باج حسابوں روزی دے وے جنات انسان رزق کون دیندا ہے صرف اللہ ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین اور تیسرا پارا اعلان فرما رہے ہے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اور سورت زار یاد فرما رہی ہے وفی السماء رزقکم وما توعدون اللہ ہو جے کلا ہو جے اللہ ہو جے سب دا خالق سب دا والی تے پالن ہار جہان پاج حساب دے روزی دے وے او جنات انسان تے مستقبل دیاں خبراں جانے کون جاندا مستقبل دیاں خبراں ہیں تے آ جڑے سڑکاں تے بیٹھے نے ماشاءاللہ لکیراں ویکھن والے یہ بھی جاندے نے مستقبل دیاں خبراں یہ جاندے ہون تے اپنا نہ کوئی سوار لین تے جڑے کچے پکے ٹلے میٹھے مسلمان ہوندے نا ضعیف الاعتقاد ایویں ہی جا کے کئی ساڈے اہلدیس وی کہ تسی کی لین گئے ہو جی میں ایویں تجربہ کرن گیا ساں سبحان اللہ میرے رسول کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اتا عرافن جڑا کسے پامسٹ کول گیا کسے لکیراں ویکھن والے کول گیا ہاتھ وکھایا تے پھر جو انہیں آکھیا انہوں مان لیا فرمایا فقد کفر بما انزل علی محمد او بندہ سمجھے کہ میں کسے نوں ہاتھ وکھا کے لکیراں وکھا کے مستقبل دیاں خبراں پوچھ کے اللہ دے پاک نبی فرماندے نے او شریعت دا انہیں انکار کر دیتا جڑی شریعت رب نے میں محمد تے نازل فرمائی ہے صلی اللہ علیہ مسلمانوں او یار کھلو لی مہربانی مہر گل سمجھان دے علماء بڑے لین لگی پئی اوتھے کمرے چ کسے نو ہاتھ بخانا ہاں ٹلے پی رہے ہو نا کسے نو قسمت دا حال معلوم کرنے کا واسطے ہاتھ بخانا پر تو سامی بعد آنا لو اب ایک لو صاحب جوڑ لڑایا اچھا اچھا ہاں جی توجہ ہے مستقبل دیاں خبراں جانے کون صرف قرآن دی ہے قل لا یعلم من فی السماوات والارض
দিল গাইবা ইল্লাল্লাহ ওয়ামা ইয়াশুরুনা আইয়ানা ইউবআসুন। আল্লাহ নু পতা সি 14ਵੀਂ 15ਵੀਂ সদী দে মুসলমানਾਂ চো মুসলমান কহলাণ ਵਾਲਿਆਂ চো ਕਈ ਇਹੋ ਜੇ ਵੀ ਹੋਣੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕਹਿਣਾ ਰੱਬ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਆਲਮ ਮਾ ਕਾਨਾ ਵਾ ਮਾ ਯਕੂਨ ਨੇ, ਸਰਕਾਰ ਨੂੰ ਤੇ ਸਭ ਕੁਝ ਹੀ ਪਤਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰਾ ਮਹਬੂਬੇ ਮੁਕਰਮ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨੇ ਨਬੂਵਤ ਚੋਂ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦਿਓ, ਯਾ ਅੱਲਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਾ ਐਲਾਨ ਕਰਾਂ? ਫਰਮਾਇਆ ਕੁਲ, ਮੇਰਾ ਨਬੀ ਤੁਸੀਂ ਆਪ ਐਲਾਨ ਕਰੋ ਕਿ ਲਾ ਯਾਲਮ ਮਨ ਫਿਸ ਸਮਾਵਾਤੀ ਵਲ ਅਰਜ਼ਿਲ ਗੈਬਾ ਇਲਲਾ, ਕਿ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨਾਂ ਦਾ ਗੈਬ ਅੱਲਾ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਜਾਣਦਾ, ਅੱਲਾ ਤੋਂ ਸਿਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ। ਤੇ ਯਾ ਅੱਲਾ, ਅੱਜ ਦੇ ਕਈ ਲੋਕ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੀ ਜਿਹੜੇ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ 'ਤੇ ਮੌਤ ਤਾਰੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਅਸੀਂ ਆਪਣੀ ਹੱਥੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ, ਹੱਥੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਫਨ ਦਿੱਤਾ, ਹੱਥੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਸਤੰਜਾ ਕਰਵਾਇਆ, ਆਪ ਉਹਨਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਿਆ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਦਫਨ ਕੀਤਾ, ਉੱਤੇ ਮਣਾ ਮਿੱਟੀ ਪਾਈ ਹੈ। ਯਾ ਅੱਲਾ, ਉਹ ਕਬਰਾਂ ਵਾਲੇ ਵੀ ਅਸੀਂ ਬਾਅਦ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗੈਬ ਜਾਣਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਇਸ ਐਤ ਦੇ ਅਗਲੇ ਲਫ਼ਜ਼? ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਯਸ਼ੂਰੂਨਾ ਵਮਾ ਯਸ਼ੂਰੂਨਾ ਅਯਾਨਾ ਯੁਬਾਸ਼ੂ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਕ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਗੈਬ ਦਾਨ ਮੰਨੀ ਫਿਰਦੇ ਹੋ ਨਾ, ਉਹ ਤੇ ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਕਿ ਸਾਨੂੰ ਕਬਰਾਂ ਚੋਂ ਕਦੋਂ ਉਠਾਇਆ ਜਾਏਗਾ। ਮੁਸਤਕਬਿਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਜਾਣੇ ਕੌਣ? ਸਿਰਫ ਅੱਲਾ, ਸਿਰਫ ਅੱਲਾ, ਸਿਰਫ ਅੱਲਾ। ਵਾਇੰਦਹੁ ਮਫਾਤਿਹੁਲ ਗੈਬੀ ਲਾ ਯਅਲਮੁਹਾ ਇਲਾ ਹੋ ਵਮਾ ਤਸਕੁਤੁ ਮਿਨ ਵਰਕਤਿਨ ਇਲਾ ਯਅਲਮੁਹਾ ਵਲਾ ਹੱਬਤਿਨ ਫੀ ਜ਼ੁਲਮਾਤਿਲ ਅਰਜ਼ੀ ਵਲਾ ਰਤਬਿਨ ਵਲਾ ਯਾਬਿਸਿਨ ਇਲਾ ਫੀ ਕਿਤਾਬਿਨ ਮੁਬੀਨ। ਮੁਸਤਕਬਿਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਜਾਣੇ ਤੇ ਗੁਜ਼ਰਿਆ ਹਾਲ ਜ਼ਮਾਨਾ, ਮੁਸਤਕਬਿਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਜਾਣੇ ਤੇ ਗੁਜ਼ਰਿਆ ਹਾਲ ਜ਼ਮਾਨਾ। ਉਹ ਦੀਨ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਸਭ ਮੁਰਾਦਾਂ, ਦੀਨ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਸਭ ਮੁਰਾਦਾਂ ਤੇ ਰੱਬ ਤੋਂ ਮੰਗ ਨਦਾਨਾ। ਅੱਲਾ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਆਲਨ ਸਾਲਨ ਮਰਹਬਾ। ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲ ਹਦੀਸ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਸੀਨੀਅਰ ਨਾਇਬ ਨਾਸਮੇ ਆਲਾ ਔਰ ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲ ਹਦੀਸ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਸਰਪ੍ਰਸਤ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਨਈਮ ਭੱਟ ਸਾਹਿਬ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਨਾਲੇ ਮੌਲਵੀ ਨਾਲੇ ਭੱਟ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਕਰਮ ਨਾਲ। ਆਹਲਨ ਸਾਲਨ ਮਰਹਬਾ ਜੀ, ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ, ਆ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਜ਼ਰਾ ਠਹਿਰ ਕੇ, ਐਡੀ ਕਾਲ ਕੋਈ ਹੈ, ਟਾਈਮ ਪੂਰਾ ਕਰ ਲਓ ਦਾ ਮਤਲਬ ਪਤਾ ਕੀ ਹੁੰਦਾ? ਇਹ ਬੜਾ ਗਲਤ ਮੁਹਾਵਰਾ ਜਿਹਾ ਬੈਠਾ। ਹਾਂਜੀ, ਕੁਲ ਲਾ ਯਅਲਮੁ ਮਨ ਫਿਸ ਸਮਾਵਾਤੀ ਵਲ ਅਰਜ਼ਿਲ ਗੈਬਾ ਇਲਲਾ ਵਮਾ ਯਸ਼ੂਰੂਨਾ ਅਯਾਨਾ ਯੁਬਾਸੂਨ। ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ, ਅੱਲਾ ਹੋ ਜੇ, ਅੱਲਾ ਹੋ ਜੇ, ਕੱਲਾ ਹੋ ਜੇ, ਮੁਸਤਕਬਿਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਜਾਣੇ ਤੇ ਗੁਜ਼ਰਿਆ ਹਾਲ ਜ਼ਮਾਨਾ। ਉਹ ਦੀਨ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਸਭ ਮੁਰਾਦਾਂ ਤੇ ਰੱਬ ਤੋਂ ਮੰਗ ਨਦਾਨਾ।
بڑے بڑے انبیاء بھی اللہ کو مانگ دے گئے۔ مولا فرماتے ہیں حضرت آدم علیہ الصلوۃ والسلام، سیدہ حوا سلام اللہ علیہا میدان عرفات و جلب رحمت دے سامنے اللہ نو کہیں دے نے ربانا ظلمنا انفسانا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین۔ حضرت ایوب 8 یا 12 یا 10 سال دے مریض، اللہ نو کہندے نے رب انی مسن یزر و انت ارحم الراحمین۔ حضرت ابراہیم جیسا اول العظم پیغمبر رب دے دربار وچ التجا کردا ہے، وا ازا مرش تو فہو وا یشفی۔ اور میرے تہاڈے آقا جناب محمد، انہاں تے بھی جدوں کوئی مشکل اللہ نہ کرے آئی، انہاں نے بھی دعا کدے کولوں کیتی؟ اللہ کولوں، اللہ کولوں۔ غزوہ بدر، صرف اشارہ کراں، بڑے مشکل حالات۔ سیدنا علی مرتضی رضی اللہ عنہ فرماندے نے عریش چھت چھپر دے اندر، خیمے دے اندر اللہ دے پاک نبی سجدے چ پئے نے، دروازے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پہرا دے رہے نے۔ فرماندے نے رات ادھیوں گزر گئی، سحری دا وقت ہو گیا، میں اندر داخل ہویا، ویکھا رب دے پاک نبی دی کیفیت کی ہے، اللہ دے پاک محبوب نے سر سجدے اندر رکھیا ہویا ہے، رب دے دربار عالی شان اندر اپنا سر مبارک رکھے ہے، اور زبان پاک تو فرما رہے نے یا حیو یا قیوم، یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ حضرت علی فرماندے نے میں محبوب کائنات دا موڈا پھڑ کے عرض کیتی، محبوبہ سجدہ ختم کر دیو، تہاڈی یہ دعا دے لفظ سن کے مینوں یقین ہو گیا کہ اللہ ضرور ساڈی مدد فرمائے گا۔ اور پھر اللہ نے مدد فرمائی، اللہ نے مدد، پہلا 1000 فرشتہ، استغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ پھر 3000 فرشتہ، ولقد نصرکم اللہ ببدر وانتم اذلۃ فاتقوا اللہ لعلکم تشکرون۔ استقول للمؤمنین علن یکفیکم ان یمدکم رب ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین، بلا ان تصبروا وتتقوا ویأتوکم من فورہم ھذا یمددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ مسومین۔ یا اللہ، فرشتیاں دی کی لوڑ سی؟ صرف تیرا کلمہ کون نہیں کافی سی؟ اللہ فرماندے نے محبوبہ میں جو چاہواں کر سکنا، میں نامی 1000 بھیجدا، میں نامی 3000 بھیجدا، میں نامی 5000 بھیجدا، لیکن محبوبہ اس واسطے بھیجے ہے وما جعلہ اللہ الا بشرا ولتطمئن به قلوبکم۔ سونیا، ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਤੁਹਾਡੇ ਸਹਾਬੀਆਂ ਨੂੰ ਖੁਸ਼ਖਬਰੀ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ ਤੇ ਤੁਹਾਡਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਸਾਥੀਆਂ ਦਾ ਦਿਲ ਮੁਤਮਈਨ ਹੋ ਜਾਏ۔ ਮਮਨ ਨਸਰੋ ਇਲਾ ਮਿਨ ਇੰਦਿਲਾਹ ਅਜ਼ੀਜ਼ੁਲ ਹਕੀਮ۔ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਮਦਦ ਕਰਨਾ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ۔ ਮਦਦ ਕਰਨਾ ਕਿਹਦਾ ਕੰਮ ਹੈ؟ ਮਾ ਫੌਕਲ ਅਸਬਾਬ، ਮਦਦ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਤੇ ਸਵਾਲ ਕਿਹਦੇ ਕਰੋ ਕਰਨਾ؟ ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ۔ ਆਖਰ ਤੇ 4 مصرے سنا کے بس ختم کرن لگا۔ توحید توحید، ایتھوں میں شروع کیتی سی گل۔ علم پڑھیا اشراف نہ ہوون، اب جی علم پڑھیا اشراف نہ ہوون، جڑے ہوون اصل کمینے۔ علم پڑھیا اشراف نہ ہوون، جڑے ہندے نے اصل کمینے، تے پتر
ਚਲ ਕਦੇ ਨਹੀਂ ਸੋਨਾ ਬਣਦਾ, ਭਾਵੇਂ ਜੜੀਏ ਲਾਲ ਨਗੀਨ ਤੇ ਸ਼ੂਮ ਤੋਂ ਕਦੇ ਨਾ ਸਦਕਾ ਹੋਵੇ। ਸ਼ੂਮ ਸਮਝਦੇ ਹੋ ਕਿ ਕਾਈ ਨਾ ਸਮਝਦੇ ਵਧੇ ਹੋ? ਹਾਲਾ ਹੈ ਕਾਦਰੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸ਼ੂਮ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਵਿਚਾਰੇ। ਕੰਜੂਸ ਬਖੀਲ ਮਾਲ ਘੁੱਟ ਘੁੱਟ ਕੇ ਰੱਖਣ ਵਾਲੇ, ਮਸੀਤਾਂ ਮਦਰੱਸਿਆਂ ਤੇ ਨਾਂ ਲਾਉਣ ਵਾਲੇ, ਹੈਂ ਜੋੜੇ ਨਾ ਵੱਲ ਜੋੜਿਆ, ਸਮਝ ਆਈ ਨੇ ਕਿ ਕਾਈ ਨਾ? ਹਲਾ ਮੁੜ ਅੱਲਾ ਸਮਝਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਸ਼ੂਮ ਤੋਂ ਕਦੇ ਨਾ ਸਦਕਾ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਹੋਵਣ ਲੱਖ ਖਜ਼ੀਨੇ ਤੇ ਬਾਜ ਤੋਹੀਦ ਨਜਾਤ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਓਏ ਬਾਜ ਤੋਹੀਦ ਨਜਾਤ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਭਾਵੇਂ ਮਰੀਏ ਵਿੱਚ ਮਦੀਨੇ। ਵਾ ਇਲਾ ਹੁਕਮ ਇਲਾਹੂ ਵਾਹਿਦ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਹੁਵਰ ਰਹਿਮਾਨੁਰ ਰਹੀਮ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਅਕੀਦਾ ਏ ਤੋਹੀਦ ਤੇ ਇਸਤਿਕਾਮਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਔਰ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਸਿਰਫ ਆਪਣੀ ਹੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਮੀਨ ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਆਮੀਨ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਯੇ ਥੇ ਮੁਹਤਰਮ ਪ੍ਰੋਫੈਸਰ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁਲ ਸਤਾਰ ਹਾਮਦ ਸਾਹਿਬ ਅਮੀਰ ਮਰਕਜ਼ੀ ਜਮੀਅਤ ਅਹਿਲ ਹਦੀਸ ਸੂਬਾ ਪੰਜਾਬ, ਜੋ ਕਿ